صلوات پڑھو چا، اجازت ہے۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ صلوات۔ میرا خطبہ اتنا کافی ہے، ذاکر مولا دے کافی ہن۔ بھائی شہزاداں کوں نال لا کے دریا دی مݨ تے گھن آئے۔ آہدے شہزادے چولے لہاؤ۔ آہدن کیوں مریندا ہیں؟ آہدے انعام دی لالچ ہے۔ آہدے کتنا انعام گھنسیں؟ آہدے 3000 دینار۔ آہدن 3000 دینار دی لالچ ساریاں زلفاں کٹ، کوفہ دے بازار چ گھن ونڄ، یوسف توں گھٹ قیمت نہ کریسوں۔ اے آہدے اے انعام منظور ہے۔ آہدے وت ابن زیاد دے دربار چ گھن ونڄ، جو فیصلہ کریسی ساکوں منظور ہے۔ اے آہدے اے انعام منظور ہے۔ آہدے وت کاغذ قلم دوات ݙے، تیکوں خط لکھ ݙیندی آں۔ مدینے لڳا ونڄیں، ساݙے مامے عباس کوں آکھیں بھݨیجے پیا آہدے ہانی، او ساݙے تے مشکل بݨ ڳئی ہے، 3000 دینار ݙے، جنت دی رسید لکھ ݙے۔ اے آہدے میکوں انعام منظور ہے۔ آہدے وت ݙو رکعت نماز پڑھݨے، چھوٹا سمدا ہے، وݙا جنازہ پڑھݨ لڳ ڳئے۔ وت وݙا سمدا ہے، چھوٹا جنازہ پڑھݨ لڳ ڳئے۔ یا پرلی کندھی